بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما درا جوڑ وش بے، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وتی پروگرام ءِ آغاز ہمے دعا گوں کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین سمجھگ، دین سر عمل کنگ اور دین پیغام دیما رسینگ توفیق بدے انشاءاللہ تعالی۔ چونکہ مئے پروگرام موجود ہیں شیخ فدا الرحمن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش برابر ہے؟ مہربانی، الحمدللہ۔ واجہ اولی سوال چو اے وڑیں کہ قرآن شریف توکا لہتے مردم گوشی 24 جو استے نبی و رسول نام مان، لہتے گوشی 25 ہے۔ اور کچھ حدیثاں چہ ما چاراں لکھا چہ جو استے برز انبیاء، رسول اور نبی اتکا۔ تو یک برات جو استے قرآن شریف توکا چچو مان ہے اور حدیثاں چچو ثابت ہیں؟ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ اللہ رب العالمین بیان فرمانی قرآن مجید تہا، ورسلا قد قصصناهم عليك من قبل ورسلا لم نقصصهم عليك، و لہتے پیغمبر ہست کہ آیانی ما حال و احوال پہ تو بیان کتگنت پیسرترا، و لہتے پیغمبر ہا کہ آیانی حال و احوال ما بیان نہ کتگاں پر تو۔ یعنی قرآن مجید تہا تمام انبیاء کرامانی قصہ بیان نہ ہیں، لہتے پیغمبر قصہ اللہ رب العالمین بیان کتا۔ اور اللہ رب العالمین قرآن مجید تہا کہ ہما نبی و پیغمبر کہ آہانی تعداد، آہانی نام ذکریں، آ 25 آں۔ انچو کہ اللہ رب العالمین 18 پیغمبر ناما سورت انعام تہا یک جاگہ ذکر کن۔ انچو بیان فرمانی، وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه نرفع درجات من نشاء إن ربك حكيم عليم۔ ادا اللہ ابراہیم علیہ السلام ذکر کو، ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين۔ ادا اللہ رب العالمین سورت انعام آیات نمبر چہ 83 تا 86 تہا 18 پیغمبر نام ریزگا ذکر کو۔ دگہ جاگہ اللہ رب العالمین سورت آل عمران تہا بیان فرمائنی، إن الله اصطفى آدم، اے بوتا 19۔ اور دگہ جاگہ سورت شعراء تہا اللہ رب العالمین بیان فرمائنی، كذبت عاد المرسلين إذ قال لهم أخوهم هود ألا تتقون۔ انچو اللہ رب العالمین دگہ جاگہ حضرت صالح علیہ السلام ذکرا کن، كذبت ثمود المرسلين إذ قال لهم أخوهم صالح ألا تتقون إني لكم نذير أمين۔ انچو اللہ رب العالمین، إني لكم رسول أمين۔ اللہ رب العالمین انچو دگہ جاگہ ادریس علیہ السلام ذکرا کن، واذكر في الكتاب إدريس إنه كان صديقا نبيا۔ ہمیں وڑا ذوالکفل، اللہ رب العالمین بیان فرمانی، وذا الكفل كل من الصابرين۔ شعیب علیہ السلام، كذبت أصحاب الأيكة المرسلين إذ قال لهم شعيب ألا تتقون۔ آخری نبی کہ آ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین بیان فرمانی، محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم۔ یعنی قرآن مجید توکا ہما نبی کہ آہانی نام سرسری ذکر بوتگ و لہتے قصہ بیان، آ 25 آں۔ آہاں اگاں مردم ریزگا حساب بکن، آ حضرت آدم علیہ السلام، ادریس، نوح، ہود، صالح، ابراہیم، اسماعیل، اسحاق، یعقوب، یوسف، لوط، موسیٰ، ہارون، شعیب، یونس، داؤد، سلیمان، الیاس، ایوب، زکریا، یحییٰ، الیسع، ذوالکفل، عیسیٰ و محمد صلی اللہ علیہ وسلم۔ اے 25 پیغمبراں کہ اللہ رب العالمین قرآن مجید تہا شہ نام ذکر کتا۔ البتہ پیغمبر و نبیانی تعداد چنچو بوتگاں، اے حدیثانی تہا، لہتے حدیث تہا کہ 124,000 بوتگاں، دگہ حدیثی تہا کہ 120,000 بوتگاں۔ یعنی چوشیں صحیحیں ثبوت کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح بہ بیت و ثابت بہ بیت، چوشیں ثبوت نے صحیحیں کہ اے جہان ءِ تہا چنچو پیغمبر اتکا۔ اللہ رب العالمین ہنچو کہ قرآن مجید ءِ آیات تہا بیان فرمائنی کہ بازیں پیغمبرے حال و احوال ما گوں تو ذکر کتا اور بازیں نے ذکر نہ کتا۔ تمام پیغمبرانی نام ہم قرآن ءِ تہا ذکر کنگ نہ بوتگ و حدیثانی تہا ہم مجموع تعداد ذکر کنگ نہ بوتا۔ البتہ مسلمان ءِ واسطہ ضروری و المی ایں کہ ہرچی پیغمبر کہ آہانی نام قرآن ءَ ذکر بوتا یا حدیث ءَ ذکر بوتا یا نہ بوتا، مارا ای ایمان آرگی آ کہ اللہ ءَ دیم داتگاں، اللہ ءِ پیغمبر و اللہ ءِ رسول بوتگاں، وتی دور و وتی وہد ءِ واسطہ آہانا اللہ رب العالمین ءِ شریعت ءِ راہ و رہبند مردمانا سوج داتگ۔